السلام علیکم، میرے فالوور نوں سلام۔ اڄ نہر سکݨ دے امکان ہن ٻہوں سارے، تے نہر تقریباً 15، 16 لتھی پئی ہے پوڑیاں، تے عوام کیڑھی کجا شجا مار آئے، او ݙیکھ چمبڑا پئی ہے ہیڈ نال۔ کامران بھائی۔ تے کامران بھرا نال اے گفتگو کیجیے تھوڑی سی۔ السلام علیکم، اڄ اساں اے 33 چک ہی لڳدا ہے، 36 چک ہی لڳدا ہے، 36 کھوکھا ہی لڳدا ہے۔ اتھاں اے جیڑھی نہر ہے، ٻہوں مشہور نہر ہے، بندے کھاوݨ والی نہر ہے۔ اتھاں نہر انہالے درویاں گھتیندے، بندہ میں توں ہٹ ونڄ، اگر دھاوݨے تاں میݙی گارنٹی کوئی نہ ہوسی۔ اے ݙیکھ گھنو تہاݙے سامݨے بندے توں تار ہالݨی ہوݨی واندی پئے۔ 15، 16 پوڑیاں ہالݨی سکی پئے تے ہالݨی بندے تے پاݨی ݙاڈھا اس وقت۔ تے نہر درویاں گھتیندے، بندہ میں توں ہٹ ونڄ، جیڑھے انہالے چھریک دھاندے، وݙے دھاندن، سیاݨاں دا اکھاݨ ہے بھئی مردے تارے ہن۔ ایویں ڳالھ ہے۔ تارے مردے ہن بھائی، جیڑھا ان تارا ہوندے، او ݙرتھ وچ نہیں وڑدا۔ تے اتھاں کافی عرصے توں ہک 10، 12 سالاں توں پہلے ہک کوسٹر ڈھٹھا ہے تہاݙے سامݨے ضلع دے اسے نہر اچ۔ او پچھلی پل تے ڈھٹھا ہے، خانسا روڈ آلی پل جیڑھی ویندی پئی ہے، اتھوں اساں ٹپ آئے، اڳلی پل ہے، اس تے اساں ویڈیو پئے بݨیندے، اتھاں کوسٹر ڈھٹھا ہے، کافی لوک مر ڳئن۔ تے سارے بندے تیل لا کے تے لاشاں کڈھیندے ودے رہے۔ سارے جیڑھے بندے ہن، او تیل لا کے لتاں تے بھا ٻالی رہن، لاشاں کڈھیاں نے۔ ماشاءاللہ، اللہ پاک انہاں صحت تے کامیابی ݙیوے۔ تے اتھاں جیڑھا ہݨ اتھاں ہک کوسٹر اچ ہک ٻچہ تے ہک رن بچی ہے پورے کوسٹر اچوں۔ تے نہر سکدی پئی ہے، تے ایندے حوالے نال کہ مچھیاں پکڑݨ والے حضرات تھین، او کݙاں آون؟ مچھیاں پکڑݨ والے حضراتاں نوں ݙسیسوں بھئی جے نہر سک ویسی تاں۔ پنج چھی ݙیہاڑ سک ویسی؟ ہاں، پنج چھی ݙیہاڑاں تائیں سک ویسی، پچھوں پہلی دا مہینہ جݙے ہی لڳدا ہے، ہر سال اے نہر سکدی رہندے۔ جیڑھی مخلوق ہوندی ہے، نہر اچ مچھیاں پکڑیندی ہے، اتھاں ونو ون دی مچھلی ہوندی ہے۔ پچھلے سال ہک 14 کلوآں دی مچھی پکڑی آئی لوکاں، او اس دے اساں ویڈیو ناسے بݨا سنڳے۔ اس وقت ساݙے کولے چینل ہی کوئی نائی۔ تے اے کیڑھا کجا مار کھڑا ہے نے تے نال لڳا کھڑا ہے؟ اے جیڑھے بیلدار ہن تے انہاں کجا مارا ہوسی یا قدرتوں کݙاہوں جھانبا کݙاہوں اتوں ڈھہہ پیا ہوسی۔ جنگل دے نال درخت ہی کافی کھڑن، ساݙے سامݨے ݙیکھ گھنو درخت جیڑھے کھڑن، کافی کھڑن۔ جتھاں تھان ݙیکھسو، جتے تائیں کیمرہ ویندا پیا، اتے تائیں تھان درخت ہی درخت نظر آسن۔ تے اے پل ہے، ایدے اتوں عوام گزردی پئی ہے۔ تے ٻیا اے ہر مہینے، پہلے مہینے چ نہر سک ویندے، تمام جیڑھے ہوندن نا مچھلیاں پکڑݨ والے شوقین ہوندن، او وچ آ کے مچھلیاں پکڑیندن ٹھڈے پاݨی چ۔ حالانکہ ٹھڈا پاݨی وی ہوندا ہے، انہاں نوں مچھلیاں پکڑݨ دا اتنا شوق ہوندا ہے، مچھلیاں پکڑݨ دا شوق نہیں ہوندا، مچھلیاں ݙیکھݨ دا شوق ہوندا ہے۔ نانگ مچھلی ہوندی ہے، وی سنگھارا مچھلی ہوندی ہے، وی سوہݨیاں سوہݨیاں خوبصورت مچھلیاں ہوندیاں ہن۔ اگر اے نہر نہر سکسی تاں عوام آسی نا۔ نہر سکسی تاں عوام آسی، تے اتھاں جݙاں نہر سکی اساں آسوں، اساں تھانوں مچھلیاں ݙکھیسوں پکڑ کے، جیڑھے پکڑی کھڑے ہوسن انہاں نال ہی گفتگو کریسوں، تے اساں تھانوں ہر شے اے ݙکھیسوں نہر دے حوالے نال۔ اللہ پاک آوے تاں دھپ ہی کڈھی کھڑا ہے، پنج چھی ݙیہاڑاں بعد وت نکلی آئی تے وت اللہ پاک کڈھی ہے دھپ۔ اڳے 9 تاریخ نوں ݙینہہ نکلے، اڄ ولا اڄ جمعے دی ݙیہاڑ ہے، 12 تاریخ ہے، اڄ ولا ݙینہہ نکلا کھڑے، ماشاءاللہ، سبحان اللہ۔ سارے دوستاں بھراواں نوں اڄ آلا ݙینہہ مبارک ہووے، اڄ آلا جمعہ نویں سال آلا مبارک ہووے۔ جݙاں دا نواں سال لڳے، تساں گزارش کرو بھئی اپݨے اپݨے گناہ بخشواؤ، گناہ بخشواؤ، اڳاں دا منہ بݨاؤ۔ او ہک سٹیٹس میں ݙٹھا موبائل تے لکھا پیا ہے بھئی، او کتنے لوک قبراں اچ ڳئے پئن جیڑھے آہدن اساں کل نماز پڑھسوں، کل نماز پڑھسوں۔ اے دل اچ نہ سوچو، نماز دا اگر پڑھنی ہے تاں اڄ توں طے کر گھنو بھئی اساں نماز پڑھنی ہے۔ ماشاءاللہ پنج وقت نماز پڑھنی ہے تے پنج وقت بندہ نماز پڑھ ویندے، پڑھدے تاں اللہ پاک اونوں او روح بخشا بخشایا ہوندے۔ میں کئی بندے ݙٹھن جیڑھے پنج وقت دے نمازی ہن، او موئے پئے ہوندن۔ تاں معلوم ایویں تھیندے بندہ ستا پئے، ہݨے اٹھیندے۔ تے میݙے چینل نوں سبسکرائب کرو، آصف تینتی آلا، مہربانی۔ تے اللہ پاک تھانوں ڈھڳ ݙیوے، اللہ پاک تھانوں خوش رکھے۔ ݙینہہ اڄ نکلا کھڑا، انجوائے کرو، دھاوو دھووو، فریش تھیوو۔ جیڑھی کوئی میل کچیل دھوئیں آلی، بھا شا آلی ودی ہے، او لہاؤ تے دھاوو تے دھووو تے فریش تھیوو۔